إمام وعالم مخطوطات برقان ولاية أدرار، كان مفتاحا لكشف الخطأ الذي أجمع عليه المسلمون. تفطن لمساجد المنطقة واختلاف مواقع قبلتها، فجال 48 ولاية للتأكد من قضية الانحراف. أخطر ما في الأمر أن معظم المساجد التي يصلي بها الجزائريون موجهة إلى قبلة غير صحيحة. غير القبلة باطلة. خويا، احكي لي على القبله، ما فهمتش. القبلة كيفاش بنى المسجد كما يحب هو، ما جابش la boussole. كي بنى المسجد، كي كمل المسجد، جينا حنا قلنا له يا ودي المسجد ماهوش مقبل. ايه، جبنا la boussole، قعدنا بزاف وصراع معاه، صراع كبير. مع الاول كيفاش كنتوا تصلوا؟ نصليو كيما المسجد مبني، نصلي كيما راه مبني درك. عامين احنا نصلوا لاسبانيا، الله يجعل ربي. إيه. ومع الصراع، صراع صراع معاه باش.